Salam alaikum. Donc aujourd'hui, on va faire la partie la plus importante de l'automatisme, c'est le graph set. Donc graph set, c'est un graphe fonctionnel de commande d'étape transition. Alors le graph set, il est constitué par des étapes et des transitions et des liaisons orientées. Le plus important في الجراف set هو تفهم كيفاش ترسم بعدا لا ستركتور ديال الجراف set وعادات كيفاش تلقى ابارتير كي يتشارج لو جراف سيت. دونك تتكون من ايتاب ترانزيسيون. ايتاب انيسيال تتكون فيها دو كارو بيان سور تتسمى ايتاب انيسيال، و شاك ايتاب الي روبيري باغ واحد النيميرو. والليزون اورينتي، دونك ليزون اورينتي تنديرو لها فلاش ملي تكون عند الروتور فوا نوتر ايتاب، وما تنديروش فلاش الا كانت هابطه من الفوق لتحت. Alors, chaque étape a bien sûr un repère. بالنسبة l'étape, il est associé à une action. Alors, action, هي اش غيوقع في l'étape. Donc, هاد l'action تتكون سي commande ديال des distributeurs ou bien des pré-actionneurs. Donc, les pré-actionneurs اللي تلقى اللي غنلقاهم بزاف اللي كيتشارج هما par exemple des contacteurs ou bien des électrovannes ou bien des lampes. Donc هما اللي غنبرونشيهم مع l'automate، يعني هما le plus utilisé في la plupart des كي تشارج. دونك كتبرونشي في الشيما ديال الراكوردمون اللي غنديروها من بعد و تنكومونديهم à travers un automate programmable. Donc bien sûr كاين بزاف les pré-actionneurs. بالنسبة للترانزيسيون دونك تنكتبو قدامها تتسمى لا ريسيبتيفيتي. دونك لا ريسيبتيفيتي سو سون دي كونديسيون اللي غيحقوا لينا واحد ولا غيعطيوني واحد لاكسيون من بعد. هاد لي ريسيبتيفيتي سو سون دي كابتور ولا سو سون دي زونطري ديال لي زوتومات. دونك هاد لي كابتور ils sont par exemple des fins de course ou bien des boutons poussoirs donc تيكونوا في لو كيتشارج، ou bien des capteurs ou bien des détecteurs اللي تلقاهم في لي كيتشارج. بيان سور خصك تعرف شنو هما لي كابتور اللي تيكونوا كاملين. كاينين ديجا كاباسيتيف، اندكتيف، مانيتيك. دونك كاينين بزاف لي تيب ديال لي كابتور هما اللي تنحطوهم في هاد ريسيبتيفيتي. دونك تيكون بيناتهم اون غولاسيون لوجيك اللي هما لي زوبيراتور دو باز اللي هما الاي والاو والانفرسور. دونك تكون اون هاد لي زيليمون اللي شفناه في الكابتور، يعني اون غولاسيون ولا اوبيراسيون لوجيك اللي شفتو في اللوجيك نيميريك وبيان لوجيك كومبيناتوار. نو والاي والاو يعني تنديرو بلس ولا بار ولا فوا. دونك هذا هو الشكل ديال الجراف سيت، تيكون بهذا الشكل هذا. لو بلوز امبورطون هو تعرف كيفاش ترسم الجراف سيت. دونك كاينين بيان سور لي جراف سيت اما sous forme un cycle, une séquence unique, ou bien une séquence, ou bien un graph set يتسمى graph set linéaire اللي تيكون فيه toujours étape تبع transition étape transition étape transition. سي بلوز امبورطون هاد الترتيب يبقى بحال هكا، يعني جامي ما نلقاش ايتاب تبع ايتاب ولا ترانزيسيون تبع ترانزيسيون. غنلقاو دي زيكزامبل مثلا دي جراف سيت اللي فيهم سيكونس مولتيبل، يعني باغ اكزومبل ديفيرجونس و كونفيرجونس او. دونك هنايا الاو يعني تيكون عندي في كيتشارج لو شوا اما غنحقق ليطاب 2 او بيان ليطاب 4، يعني تحققت ليا لا كونديسيون ا فوا دي بار غتخدم ليا ليطاب 2، او بيان لا تحققت ليا ا بار فوا دي غتحقق ليا ليطاب 4. دونك تيكون عندي لو شوا. ميم شوز بالنسبه للكونفيرجونس، يعني الا كنت خدام بليطاب 4 وتحققت او غنمشي ل 5 ou bien من 3 نمشي ل 5. une petite remarque concernant la fonction ou. donc كاين دو كا اكسيبسيونيل في الاو. دونك هنايا تتسمى صوت ديتاب. دونك ملي تكون عندي لو شوا دونك من ليطاب 2 الا تحققت ليا ا بار بي غنمشي ليطاب 3، الا تحققت ا بي غنقص ليطاب 3 وغنمشي ليطاب 4. دونك هذه تتسمى صوت ديتاب، يعني غنقص. بيان سور ديما عندي الاو اما غنمشي نيشان اما غنقص، تتسمى صوت ديتاب. بالنسبه للحاله الثانيه دونك ثاني عندي الاو اما بي سي اما بي بار سي.
دونك الا كانت بي بار سي تحقات غتخدم لي ليطاب 22، اما لا تحقات بي سي غنرجع ليطاب 22 21. دونك هنا تتسمى غوبريز دو سيكونس، يعني تنعاود شي حاجه ولا تنعاود واحد ليطاب اون اوتر فوا. وبجوجهم سو سون دي فونكسيون او، يعني ديما كاين لو شوا، اما نعاود نرجع اما نقص واحد ليطاب، تتسمى لا فونكسيون او. دونك هادو دو كا اكسبسيونيل في لا فونكسيون او تنحتاجهم بارفوا في لي كونتور. دوزيام كونفرجونس ولا ديفيرجونس يتسمى ديفيرجونس اي. دونك ديفيرجونس اي والكونفرجونس اي تيكون عندي اون ايتاب اكتيف تخدم ليا لا تحققت ليتاب لا ترانزيسيون ا، تيخدموا ليا دو ايتاب او ميم طون او بيان بليزيور ايتاب او ميم طون. دونك تيتحققوا تتسمى ديفيرجونس اون اي ولا فونكسيون اي، تحقق ليتاب 2 او 4 او ميم طون. ميم شوز بالنسبه للكونفرجونس، هما خصهم يكونوا محققين دو ايتاب افيك لو ترانزيسيون، غادي يخدموا ليا ليتاب 5. دونك هنايا تيبقى لي زيتاب فيد. دونك هنا خصها تحقق اون فوا تحقق سي دي تخدم ليتاب 5. مي من الاحسن تتكون تنخدموا بلي زيتاب فيد، بيان دي زيتاب تيتسموا دي زيتاب داتونت. دونك وتنديروا واحد ترانزيسيون كي توجور فري بور اكتيفي ليتاب 7. دونك il suffit باش ليتاب لا ترانزيسيون سي تحقق وتبقى في ليتاب 4 نبقاو نتسناو، وتحقق ليتاب 6 هي دي سون دي دو زيتاب داتونت. ابري ملي غتجي ترانزيسيون توجور فري غتخدم ليا ليتاب 7. الوغ بالنسبه لو غراف 7 il y a le graphe 7 niveau 1. دونك هو تتكون فيه لي زانفورماسيون ديال لي زاكسيون و لي ريسيبتيفيتي تيكونوا سو فورم دي تكست، يعني تنكتبوا اش غادي يوقع سو فورم تكست. وكاين الغراف 7 نيفو 2 تنكتبوا هاد لي زاكسيون هاد لي ريسيبتيفيتي سو فورم دي زابريفياسيون، يعني تنكتبوا ام مارش ولا تنكتبوا كا ام 1 ولا تنكتبوا ا بلس، يعني تنكتبوا دي زابريفياسيون. وكاين حتى النيفو 3 تنكتبوا سولمون في هاد لاكسيون ولا ريسيبتيفيتي تنكتبوا لادريس. دونك هادي غتحتاج توجور الى طابلو باش يديفيني شنو هما هاد لي زادريس، تعني ادريس، واش تعني كا ام 1 ولا تعني كا ام 2 ولا تعني شي حاجه. دونك بالنسبه للغراف 7 دونك ما هضرناش في البدايه على لي زاكسيون. هاد لي زاكسيون كاينين بليزيور تيب دي زاكسيون. دونك كاينه اون اكسيون كي اكسيون كونتينيو. دونك هاد لاكسيون كونتينيو تتخدم مع ليطاب، يعني اون فوا ليطاب تكون خدامه لاكسيون تبقى خدامه، يعني اوتوماتيكمون مثلا ليطاب 2 خدامه تبقى خدامه كا ام 1. كاينه اون اوتر اكسيون كي سابيل اكسيون كونديسيونيل. دونك اكسيون كونديسيونيل سيتادير كو ملي تكون خدامه ليطاب ما تخدمش لاكسيون، يعني لاكسيون كا ام 1 ما تخدمش الا الا كانت كونديسيون، تيكون الكونديسيون محققه عاد يخدم لاكسيون ديال كا ام 1. troisième type c'est action retardée. Donc هذه c'est une action اللي تتخدم après un certain temps، يعني تخدم ليطاب مثلا ليطاب 2 تخدم مي ما تخدمش لاكسيون، يعني ما يتحركش مثلا كا ام 1 الموتور ما يتحرك تيدوز واحد 5 سكوند مثلا، تسمى une action retardée. كاينه une autre action qui s'appelle action limitée ولا de durée limitée. دونك هادي حتى هي تقريبا بحال روتاردي مي غيخدم موتور واحد لو طون ويحبس، يعني في واحد ليميت. باغ اكزومبل واحد كونتاكتور مثلا كا ام 1 غيخدم واحد 2 سكوند وغيسكت، تتسمى اكسيون دوري ليميتي. وكاينه اكسيون ميموريزي. دونك هادو تنستعملوهم في لو كا دو ريبيتيسيون ملي تيكونوا بزاف تيتعاودوا دي زيتاب. دونك تنديروا السيت اللي هي اكتيفي تنخليوها ليطاب ديما تبقى خدامه الكا ام 1 واخا دي زيتاب تنحيدوها. دونك باش تسكت خصني ضروري ندير ليطاب سميتها الروسيت، يعني باش نديزاكتيفي هاد الكا ام 1. دونك هادي تنديروها سولمون بوغ في لوكال اللي تيكون مثلا غنبقى نكتب كا ام 1 في كل ايطاب كا ام 1 كا ام 1 كا ام 1. دونك تنبقى نكتب سولمون
set ديال KMA وتنبقى نخليها في لي زيتاب الاخرين كلهم نخليهم خاويين حتى الاخر وندير روسيت ديال KMA في ليطاب اللي غيطفى فيها. دونك هذا الشيء اللي كاين في الجراف سيت. دونك حاول تجرب شويه على الجراف سيت. مي نشوفوا لو بلوز امبورطون هما لي ريغل دوفولوسيون دان جراف سيت. دونك هما لو بلوز امبورطون pour avoir une idée على الجراف سيت. Donc la règle numéro 1, à l'instant initial, seules les étapes initiales sont actives. Alors, la règle numéro 1, c'est la étape. Donc, étape qui est deux types, qui est étape active ou étape inactive. Donc, étape active, c'est ce qu'on repère par le point. Ou étape inactive, c'est ce qu'on fait le point. Donc, c'est le différence entre l'étape active ou inactive. Bien sûr, غنلقاو واحد لو كا ديال ايتاب اكتيف ما فيهاش بوين اللي هي ليطا انيسيال مي تيكونوا فيها دو كارو. دونك هادي il s'active automatiquement au démarrage ديال le graph set. Deuxième règle, franchissement d'une transition. Transition, donc c'est ce qu'on تاهي فيها دو كا. كاينه transition validée ou qu'il y a une transition franchie. Donc le فرق بين transition validée ou transition franchie, c'est que la transition validée et la transition elle se valide seulement quand l'étape اللي قبل منها active. Alors l'étape active, automatiquement la transition elle est validée. Même la réceptivité, c'est ce qu'on est égal à 0, yani il n'est pas actif, donc transition c'est active. Transition franchie, donc on a la fonction A, yani باش تكون transition franchie خاصها تكون l'étape active وتكون la réceptivité égale à 1, yani la réceptivité est vraie. Donc هذا هو الفرق بين transition validée ou transition franchie. هو que validée تكون seulement l'étape précédente active et la réceptivité égale 0, et étape transition franchie, c'est étape précédente active et la réceptivité égale à 1. La règle numéro 3, c'est évolution étape active. Donc, la partie ou la règle numéro 3, on parle sur l'activation et désactivation de l'étape. Donc, l'exemple, lorsqu'une étape est active, il désactive automatiquement l'étape précédente. Donc une fois la transition il devient franchi, automatiquement il désactive l'étape, il active l'étape suivante et désactive l'étape précédente. Donc la activation, donc la transition sur les franchis, c'est activer l'étape 2, c'est désactiver l'étape 1 automatiquement. Donc c'est le graph set pour avoir des actions l'un après l'autre. Donc il s'active une étape et désactive l'étape précédente. La règle numéro 4, franchissement simultané, c'est la même chose que la règle numéro 3. Il y a plusieurs étapes. Alors, une transition, elle est franchie, il s'active toutes les étapes suivantes et désactive toutes les étapes précédentes. Donc, on parle de la fonction A. Par exemple, transition, ça va franchir plusieurs étapes suivantes. Au cas inverse, une transition franchie, ça va désactiver les étapes précédentes en même temps. Donc je vais prendre la règle numéro 3. Il y a plusieurs étapes. La règle numéro 5, il y a la règle le plus compliquée par exemple. Donc on a parfois un petit conflit, c'est que lorsqu'on dit une transition elle est franchie, ça va activer l'étape suivante et désactive l'étape précédente. Donc dans le cas où il y a deux transitions franchies en même temps, donc fait là
Par exemple, transition 1 active l'étape suivante et désactive l'étape précédente. Même chose, transition 2 active l'étape suivante et désactive l'étape précédente. Donc, في هذا لوكا واحد l'étape غتكون عندها une activation ou désactivation en même temps. يعني عندها activation من l'étape اللي كاينه لتحت وعندها désactivation من l'étape اللي الفوق. alors هنايا تنقولوا ان في هاد l'étape numéro 2 elle reste toujours active. يعني on va faire un priorité ديال ولا une priorité l'activation على حساب la désactivation. يعني l'étape 2 elle reste active même que la transition 2 ça va demande la désactivation. donc هنا تتسمى البريوريتي. الوغ هنايا حاولت نزرب شويه في لابارتي ديال الجراف سيت باش ما نضيعش الوقت، ومن بعد ناخذ دي زيكزامبل دابليكاسيون ديال الجراف سيت.